أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. اللهم غشني وارزقني فيه التوفيق والعصمة وطهر قلبي من غياهب التهمة يا رحيما بعباده المؤمنين. خدایا آج کے دن مجھے رحمت سے ڈھانپ لے، مجھے توفیق دے اور گناہوں سے تحفظ عنایت فرما. میرے دل کو تہمتوں کی تاریکیوں سے پاکیزہ بنا دے. اے بندگان مومنین پر مہربانی کرنے والے،